محبوب صدقي مالڪ خلقيو گل ڦل گلستان، پيدا ڪيائين پيار مان ساراهي انسان، ڏسي نور نبيء جو هڙئي ٿيا حيران، مرڪ پسي محبوب جي مڙئي ٿيا مستان، صورت پسي سڄڻ جي سوين ٿيا سلطان، ڪلمو پڙهائين ڪريم تي مالڪ وڌايو مان، ياسين صدقي سڀ تي راضي ٿيو رحمان، خالق سڀ خلقيا هي جن ملڪ حيوان، سيد صدقي دور ٿيا هي دردن جا درمان، نعمتون مليون نرمل ڪري سڀ عرش فرش آسمان، سارين پيا سڄڻ کي سيريا سمنڊ ريگستان، ڦوڪيائين محبوب تي هي ڪلمو ۽ قرآن، صلواتون پڙهو سهڻي تي آ فائق جو فرمان. سائين سليم صلواتون پڙهو سهڻي تي آ فائق جو فرمان. ڪا الله واري کان پڇو. ته هن مهل الله سائين ڇا ٿو ڪري؟ سائين وڏو سوال پڇيو. الله واري چيس ته هن مهل الله سائين مديني واري سائين تي درود ۽ صلات پڙهي ٿو. جنهن جو شاهد قرآن آهي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سبحان الله. ته اهو ئي ڪم آهي جيڪو الله ڪري ٿو. ته صلاتون پڙهو سهڻي تي آ فائق جو فرمان، جانب ڪري جهان ۾ آهي پنج وقت جي آذان، ولسوف يعطيک ربک فترضيٰ آ شاهه جو اهو شان، حاضر ناظر نور نبي آ اسان جو ايمان، سڪ ڏنائين هن سيني ۾ آ راضي رب رحمان، ساگر جند ۽ جان قربان ڪندس مان ڪريم تي.